ایسی اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ ݙیکھو، جیویں آکھسو ول اونویں کر گھنسوں۔ حالے کوئی چانس کائنی۔ اچھا۔ ہاں، مچھی تاں ڳئے ہاسے کل، مچھی کائنی لڳی۔ بس نہ پچھ، میں رول رول کے ول آئے ہاں۔ ہاں، اللہ تیݙے سامݨے۔ آندا پیا یار، ݙو ڄݨا ہک۔ میں ایندے نال لازا متھا ݙیوݨا پوسی۔ ہاں، دوست ہے وہی بھی، آندا پیا جی ݙو۔ چلو، چلو، ٹھیک ہے۔ توں چپ کر کھڑی، میں آپ ولا اوکوں ولدا ݙیساں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آندا پیا، میں ایندے نال ذرا ایہو کر گھناں۔ فون بند نہ کریں، کال چلݨ ݙیویں توں۔ متاں توں ول کال بند کر ݙیویں۔ ہیں تاں نسل دی ٻچی۔ گھٹ تاں کائنی وی توں وی۔ خیر ہووے، قیصر صاحب خوش آ جے تاں لمبی کال کریندا پئے۔ اڄ تک تے تلی کال کیتی کائنی سی۔ ہے تاں قیصر شاہ، اڄ تک میکوں لمبی کال تلی کائنی کریندا ݙٹھا۔ ارے خیر ہووے، اڄ تک تیں کن نال موبائل ہی نہیں لایا، اڄ تلا کن نال موبائل لائی کھڑے۔ اڄ ایندے کول میں پچھداں، وینا ایندے کولوں۔ اچھا، ہاں یار، تیݙی ڳالھ ٹھیک ہے۔ بس 2، 2.5 سال تائیں گزار ݙتن۔ اڄ پتہ نہیں تیکوں ساݙی یاد آئی کیویں ہے۔ ہاں، پکی ڳالھ ہے، مجبوریاں ہن بابا، تیݙیاں تاں مجبوریاں ہن، صحیح ڳالھ۔ ہاں، بالکل تیݙیاں مجبوریاں ہن۔ چلو، کوئی مسئلہ کائنی۔ اوئے قیصر شاہ، خیر ہے، اڄ اے تلا فون تے لڳیا پئیں؟ ہاں یار، بس ایویں ہک اڄ سنگتی the phone آ ڳئے بڑے عرصے دے بعد۔ چلو میں کیتی باغ دی ٹھنڈی چھاں آئی، تھیں ولا گپ شپ لا گھنوں۔ ہر بندے دی پتہ ہے ول ݙکھ تاں ول ݙکھ، تکلیف ہر شے۔ شاہ صاحب، بسم اللہ، بسم اللہ، مرشد، مرشد۔ سائیں، تہاݙے کیا حال ہن؟ ایݙے ݙیکھ، شرم کر۔ یا مرشد، کیا سائیں، اے تلی دیر تھی ڳئی، اساں تہاکوں ݙیہدے ٻیٹھے، ادھا گھنٹہ تھی ڳیا موری کولو۔ تساں کال تے کھڑے وے، اے تلے لمبے تھئے۔ اے تلے تساں اڄ تک نہیں بزی تھئے وے، جیڑھے اڄ تھیندے پئے وے سائیں۔ اڄ تک بزی نہیں سے تھئے، ہݨ تاں تھئے کھڑے ہیں۔ کون ہے؟ ہے کون بندہ جیندے نال اے تلی دیر تھی ڳئی؟ میں ادھا گھنٹہ تھی ڳیا موری کولو ݙیہدا ٻیٹھا ہاں۔ ہے تاں کیا، ہے تاں کیا؟ اے میاں ہک یار ہے ساݙا۔ اچھا۔ تے 2، 2.5 سال بعد فون آندا پئے۔ اچھا۔ بس میں کہ اڄ ولا امبیں دی چھاں ہے، گپ شپ لا گھندے ہیں۔ توں کݙوں کھڑا پاتا ہیں؟ میں تاں موری کولو ݙیہدا ٻیٹھا، میں ٻیٹھا ہم پیا، میں ہک بندے توں کریندا ٻیٹھا ہم کال۔ میں ݙٹھے تیکوں کال ہک میری تھی ڳئی ہے، والی تک میں ݙٹھے ادھا گھنٹہ تھی ڳیا، توں ٻیٹھے ہیں۔ موری چوں ݙٹھے، موری جیݙا توں آپ ہیں۔ اوئے، موری تے ٻیٹھا ہم، موری دے وچ کائنا ٻیٹھا ہم۔ ہاں۔ ہاں۔ پر یار توں نہ بند کریں۔ اچھا۔ تے ہݨ ولا کیوں آؤں گا کہ بند نہ کریں؟ بند کر ویسی، سگنل دا مسئلہ ہے، ول اڳے کال نہیں تھیندی۔ اچھا۔ جی ہاں۔ تے ہݨ اے بس کر، اینکوں بند کر ہݨ۔ نہیں تھیندا بند، توں ایویں کر، توں ڄل دکان تے۔ اچھا۔ دکان میری تے ٻہہ، اچھا۔ میں ایویں مطلب ݙسے تے دا۔ ہݨ آیا۔ اچھا، آیا۔ ہاں۔ جے نہ آیا تاں ول؟ وے لکڑ دا باندر آ، ہݨ آندا پیا۔ ونڄو، میکوں ڳالھ کرݨ ݙیو، شابا نکل ونڄو، چلو۔ واہ واہ۔ اے یار، عوام وی دماغ کھاندی ہے وے۔ نہ پچھ حالات بس۔ عوام ایویں میاں۔ سڄو، آ دوست ہے۔ پر چھوہر کنے پچھا ہوسے سی، بھئی کݙے ڳئے، کݙے پچھوں امبیں ڳیا ودے۔ ول بھڄ آئی ݙیں۔ چلو، خیر ہے، کوئی مسئلہ کائنی، اللہ خیر کرے۔ چلو ٹھیک ہے، توں ایویں کر، توں کم کر گھن۔ جیلے کم کنے فارغ تھیویں، ولا میرے کال کر ݙیویں، ول گپ لیسوں۔ خیر ہووے، اڄ قیصر شاہ اے تلا لمبا ہے، 2، 2.5 سال دا پراݨا ہک یار جو مل ڳئے، اڄ اے تلا مصروف ہے۔ چلو کوئی نہیں، ڄلدے ہیں آپاں ایندا ریڑھے تے ٻہنے ہیں، ایندا اݙے تے، اتھائیں آپے آ ویسی۔ اچھا یار، ڳالھ تاں ڳئی ہے تھی۔ اے آئے دوست ہی آیا ودا ہئی، ہݨ میں آہدا ونڄاں دکان تے ٻہواں، کوئی کم دے بارے سوچ گھنوں۔ تے ول ایندے نال چلو گپ شپ لڳ ویسی، پچھ گھنسوں ایندے کنے خیر ہے، کیویں آیا ودے۔ وقت آپے جیلے یار فون کریسی ول ہوں ویلے گپ لیسوں، حالی ڄلوں دکان تے ول ڳیا۔ یار قیصر شاہ کتھاں ہے؟ میں سویر دا انتظار ٻیٹھا، کتھاں ہے؟ قیصر شاہ میں ڳیا باغ اچ۔ اوکے نال ڳالھ کریندا کھڑے، آکھے ڄل میں آندا پیاں۔ میں ول آیا پیا۔ جی۔ ہاں، اتھائیں کھڑے آہدے آندا پیا میں۔ ٹھیک۔ چلو یار، دوست ہے، بھرا ہے، ٻہنے انتظار ہوندے۔ تھوڑی دیر ٻہنے، آ ویسی، بھرا ہے ساݙا، مل گھنسوں بس۔ میں تیکوں تاں ملیا میں۔ شاہ صاحب، کتھاں ہیوے؟ اساں تہاݙے انتظار ٻیٹھے ہیں، کتھاں رہ ڳئے تساں؟ یار بس نہ پچھ، حالات، کم ہی کرݨن۔ بالکل صحیح۔ دنیا دے سارے کم کرݨے پوندن۔ جی۔ توں سݨا۔ ٹھیک ہے۔ اچھا، توں سݨا، سݨا۔ او نو! کاکو ݙٹھے، ٻیٹھے آ تاں پل تے۔ اچھا۔ موری تے۔ جتھاں ونڄو نا، ساݙے پچھوں لڳے ودن۔ سر، ساکوں تاں کائنا ہئی پتہ نا۔ اساں کیا پتہ ہے؟ اساں شاہ صاحب کوں ڳولیندے ودے رہ ڳئے۔ میں فون کریندا ٻیٹھا متاں غیر۔ قدرت توں شاہ صاحب کوں ݙٹھے، میں جھاتی پا کے میں تلو۔ شاہ صاحب ہوݨی کھڑے ہن کال تے، میں ادھا گھنٹہ میں کال کیتی ہے، میں کٹ چھوڑی ہے۔ ولا ݙٹھے شاہ صاحب ہوݨی بزی ہن تے بزی ہن تے بزی ہن۔ میں کہ شاہ صاحب ہوݨی خیر ہووے۔ میں کہ شاہ صاحب ہوݨی خیر ہووے، اے تلا بزی، اڄ تک اساں تاں نہیں ݙٹھا شاہ صاحب ہوݨی کوں۔ چلو اڄ مل ہی ونڄوں۔ ہے ونڄوں، ڳولیندے ودے یار۔ آخر دوست ہے یار، آخر ملݨا پوندے۔ ول اے ہے شاہ صاحب ہوݨی کوں اساں ملے ہیں۔ میݙا آ ڳیا فون۔ میں ولا اتھاں شور شرابہ ہوندے، گاہک آیا ڳیا۔ میں ولا ایݙے باغ والے پاسے ڳیا۔ ایں نامراد کوں پتہ نہیں کائیں ݙسے میݙا ایݙے ڳیا کھڑے۔ میں پچھے تیرے چھوہر کولوں۔ ہاں۔ او آکھے ایݙے تاں ڳئے، اے پتہ کائنی ڳیا کیݙے ہے۔ اچھا میں بھی توں کوں چھوڑ۔ میں کال کر کے نا ولا پھر ڳولیساں۔ ہݨ میݙا چھوہر آ ونڄے، میں ایندی آتھر چھاڑ کرینا کہ میں جتھاں ونڄاں، توں لوکاں کوں ݙس ݙیویں، اے ڳیا ودے۔ میں ایندی طبیعت بݨینا۔ اچھا، اے ݙسو ہݨ، کیا چاہ پیسو، بوتل پیسو، روٹی کھاؤ؟ ہاں بھائی جان، خلوص ہووے، ساݙی محبت ہووے، پیار ہے۔ ٻیا ہو ٹھیک ہے، فٹ ہے، طبیعت ٹھیک ہے۔ ساݙی دعا ہووے۔ توں سݨا۔ سݨا، ساکوں ہک کم۔ تیرے منہ تے تاں مکالا نہیں۔ ساکوں تہاݙے تک ہک کم۔ ہاں، ݙسو، بھونکو، ایہو ݙسو۔ اساں اے شاہ صاحب کولوں 5000 تے لوں۔ ساݙے کم آندا ہئی۔ بھک کنے تھڳڑیاں کھاندے پئے، 5000 تے لوں شاہ صاحب۔ اچھا، ہݨ کوئی ڳالھ نہیں، دوست آ ڳیا تاں 10000 تساں ݙے ݙیو۔ سنگت ساتھ آ یار، میرے کنے جیڑھا نا، 10000 ݙے ݙیو تساں، تساں دوست ہے، ولا ݙیسی۔ ݙو ݙیہاڑے بعد ولا ݙیسی بس۔ 5 روپے ودن، 5 روپے۔ او نو! چلو ایہو ݙے ݙیو، ایندا ہک کوپ تاں ملدے۔ 5 روپے؟ شاہ صاحب، 5000۔ 5000۔ ایندے وچ ترے صفر رلا ݙیو۔ 5000 میں کݙہیں خواب نہیں ݙٹھا، 5000۔ خواب کائنی ݙٹھا؟ خواب کائنی میں ݙٹھا۔ ہݨ ساݙے جو کم آندے، ساکوں تساں اے ݙسو نا۔ خواب وچ کائنی میں ݙٹھا، خواب وچ۔ ایویں ݙٹھے میں۔ ایویں ݙٹھے وے؟ ہاں۔ ایویں تاں ہر کوئی ݙیہدے، پیر سئیں، ایویں تاں ہر کوئی ݙیہدے، شاہ صاحب۔ سارے ساݙے آندے کم۔ اساں ونڄݨے کراچی۔ ساݙے کول کرایہ کائنی۔ کراچی؟ کراچی دی شکل ہئی۔ الحمدللہ۔ شکل ہئی کراچی۔ بس۔ کراچی چوں سارا اساں 15 ݙینہہ کراچی لاوݨے ہن، 15 ݙینہہ اساں قصور لاوݨے ہن، ہک مہینہ اساں لاہور لاوݨے ہن۔ سارا کرایہ اݙے یوز کریسوں۔ 5000۔ کماسوں پیسوں، اتھائیں کھاسوں پیسوں۔ اتنا 5000 ہوسی نا تہاݙے لا۔ اے تہاݙی امانت ہی چا کے آسوں۔ جی سائیں۔ اللہ دی رحمت ہے۔ چلو گپاں شپاں لڳدے رہ ویسن۔ اساں ول بھراواں کوں پیغام ݙے گھنوں۔ ٹھیک ہے۔ دوستو، میں ہاں قیصر شاہ، تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ویلا منڈی۔ امید ہے کہ سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ تہاکوں خوش رکھے تے آباد رہو۔ دوستو، اساں بڑی کوشش کرینے ہیں بھراواں واسطے خاکے فنی ویڈیوز بݨینے ہیں، تے ساکوں کمنٹ وچ اپݨی رائے ضرور ݙے ݙتی کرو کہ ساݙی اے ویڈیو تہاکوں خاکہ، فنی خاکہ ویڈیو کوئی چنڳے لڳدے نہیں لڳدے، تاں اپݨی رائے ضرور ݙے ݙتی کرو تاکہ اساں اوں طریقے نال تساں بھراواں دو ویڈیو بݨا کے بھیج سکوں۔ تے اساں ایویں چھوٹی جئی مذاق کیتی ہاسے، چلو بھئی ہک یاد دہانی رہ ویندی ہے۔ تے کوشش کیتی کرو بھراوو، ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو تے نال گھنٹی دے نشان کوں ضرور دبا ݙتا کرو۔ کجھ ایسے وی بھرا ہن پئے جیڑھے مقصد گھنٹی دے نشان کوں نہیں دبیندے، سبسکرائب کر تے ول بھل ویندن، گھنٹی دا نشان نہیں دبیندے۔ تاں مہربانی کیتی کرو، گھنٹی دا نشان ضرور دبا ݙتا کرو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تساں بھراواں تک پہنچدی رہوے۔ تاں انشاءاللہ تعالیٰ اساں تہاکوں ملسوں اڳلی ویڈیو۔ ساکوں ݙیو ہݨ ٹائم اجازت۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔